ҳама лаҳзаҳои зур, ҳама лаҳзаҳои хотирмон ки то ҳозира дар ҳамаи шабакаҳои интернет дар ҳамаи даже дунё гап задастан ин голи Ван Перси буд ки ба тоҷикӣ намедонам чӣ мешавад ластишка гол задагӣ буд то ҳозира видеои вай овоз гирифта истодааст баъд голи бозии Бензема Карими Бензема маъқул шуда аз Франсия так как вай якумуш мусулмон аст дуюмуш мо ҳама пишти мусулмонҳо какр аст баъд гап мусулмонӣ дам неу ҳам бозингари нағз аст барои ҳамин бозии масалан бо бугем номаъқул шудагӣ бозии Португалия 5 рӯзи бозиҳои қаҳрамонии ҷаҳон сипарӣ шуд. Лаҳзаҳое ки ба шумо хотирмон буданд дар ин 5 рӯз кадомҳо буд? با ما از همه که بسیار خاطر جالب بودک بازی بین اسپانیا و هالند بودک چون که هالند خودش یک اسپانیا خوب یک تیم قوی بودک هیچ کس فکر نمیکرد که هالند این بازی را ببره اما 5-1 به نفع هالند این بازی تمام شدک یکی این بازی و دوم این بازی پرتغال و بازی آلمان این هم بسیار خیلی جالب بود که هر دو کمان بسیار یک کماند قوی بودن که گرمانی تونسته که 4-0 یکی رو ببره پرتغال هر یک تماشابین البته که مخلص یک کماندا یک دسته وای میباشه من اصلا مخلص دسته گرمانی میباشم که چند پیش این گرمانیا با کماندی پرتغالیا یعنی بازی کرده در نتیجه 4-0 گرمانیا دستبال شد که این برای هر یک مخلص همون گرمانیا یک فخر است یک افتخار است و ما امید داشتیم که از کریستیانو رونالدو یک بسیار هم یک امیدهای کلان داشتیم لیکن افسوس همین امیدها برباد شد. 5 روزی چمپیونات جهان بهترین لحظه‌ها کدام‌ها بودند؟ بهترین لحظه‌ها ما کماند دوست داشتم کماند گرمانیا بود. ما شب خیلی انتظاری کشیدیم اون کماند رو دستگیری کردیم. در آخر گل‌های بهترین مولر خیلی گل‌های نقض زد. ما هم کماند رو وای کردیم. ولی چیکار کردیم؟ غلبه کرد. باز کدام بازی خوبه؟ او بازی خیلی پرتغال هم کماند بد نبود از بس که در یکم وخوری کراسنی وای دادن کارت سرخ دادن برای همین و پرتغالیا و چی نکرد غلبه نکرد اگر که پرتغالیا با کارت سرخ نمیدادن ممکن که پرتغالیا هم کماند غالب میبرم. مرحبا دوستان 5 روزی چمپیونات جهان سپری شد یعنی گذشت لحظه‌های خاطرمون برای تو کدام‌ها بودند؟ این بازی هلندیا با اسپانیا است که خیلی شوق‌آور بود. این بازی با 5-1 گذشت که خیلی بسیار گل‌های خیلی گل زیبا گذشت. از این بازیگری زوری همین بازی رابین وان پرسی و رابین وان پرسی و رابین نباشد که آنها با دوتایی گل دادند و خود را با بمباردیری کردند.